بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز يىللاردىن بۇيان داۋام قىلىپ كېلىۋاتقان بۇ پروگراممىمىزدا مىللىتىمىزگە مۇناسىۋەتلىك بولغان خىلمۇ خىل تېمىلاردا شۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلىرىنى، ئالىملىرىنى چاقىرىپ، مەيلى ئۇلار تەشكىلات رەھبەرلىرى بولسۇن ياكى ئالىملىرىمىز بولسۇن، خىلمۇ خىل تېمىلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ ئېلانىمىزدا بەرگەندەك، شۇنىڭ جۈملىسىدىن ئابدۇقادىر ياپچان، جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان بىلەن كۈن تەرتىپتىكى مەسىلىلەر دېگەن تېمىدا توختىلىدىغانلىقىمىزنى بىلدۈرگەن ئىدۇق. ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئۆزىگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار، كەچۈرۈڭلار، ھەرقانداق پىكىر، تەكلىپ ياكى سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا، ئەمدى مۇشۇ بۈگۈن كۈن تەرتىپتىكى مەسىلىلەرنى پاراڭلىشايلى دەپ، مۇشۇ ئاخىرقى سىلەرمۇ خېلى بولۇپ قالدى، پروگرامما قىلىپ بولالمىغىلى. ئەڭ يېڭى مەسىلىدىن باشلىساق، خىتاينىڭكى ئەمدى بىز مەلۇم بىزگە، دۇنيادىكى بارلىق رەزىللىك، بارلىق، سىلەر داۋاملىق سۆھبەتلەردە توختىلىپ تۇرۇلىدۇ. دۇنيادا ئەڭ چوڭ دۆلەت تېررورلۇقى يۈرگۈزۈۋاتقان، بۇلارنى ھەرگىز دۆلەت ياكى ھۆكۈمەت دېيىشكە بولمايدۇ. بۇلار بىر توپىلاڭچىلار گۇرۇھى دەپ سىلەر داۋاملىق تەكىتلەپ تۇرۇۋاتقان، ھەم دۇنيامۇ بۈگۈن شۇنداق ئىكەنلىكىنى بىلىپ يەتكەن بىر ۋەزىيەتتە خىتاي مۇشۇ 28-ئۆكتەبىر خىتاينىڭ مۇشۇ مەملىكەتلىك قارا رەزىل كۈچلەرنى يوقىتىش ئىشخانىسى 31-نازارەتچىلىك يېتەكچىلىك گۇرۇپپىسىنى 28-ئۆكتەبىر شەرقىي تۈركىستانغا ئەۋەتىپ، تېخىمۇ بەك بۇ يەردە ئەمدى مۇشۇ ئەڭ ئاخىرقى مۇشۇ پۈتۈن دۇنياغا رەزىل بولۇپ كەتكەن مۇشۇ 5-6 يىلنىڭ ئىچىدە بۇنىڭ قانداق بىر رەزىللىك، بىرەر بىر ئۇنىڭغا باش كۆتۈرىدىغان خەلق قالمىغان، ھەممىسى لاگېرلارغا سولىۋەتكەن بىر پەيتتە يەنە كېلىپ بۇ يەردە 31-ئۆكتەبىردە يەنە يىغىن ئېچىپ، مۇشۇ قارا رەزىل كۈچلەرنى يوقىتىش گۇرۇپپىسىنى كۈتۈۋېلىپ، ۋەتەندە تېخىمۇ بەك باستۇرۇش ئېلىپ بارىدىغانلىقىنى، بۇ كۈچلەرنى يوقىتىدىغانلىقىنى تەشۋىق قىلىۋاتىدۇ ئەمدى. ئالدى بىلەن مۇشۇ يەردىن كىرگەن بولساق، بۇ قايسى يۈز بىلەن بۇ شەكىلدە ئەمدى قايسى كۈچلەرنى يوقاتماقچى خىتاي بۇ يەردە؟ سىلىنىڭ مۇشۇنىڭكى پىكىرلىرىنى بولساق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئەلەيكۇم ئەسسالام. بىسمىللاھىررەھمانىررەھىم. بارلىق شەرقىي تۈركىستانلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان، مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلار ۋە خىتايغا قارشى كۈرەش قىلىۋاتقان سىياسىي ساھەدىكى بارلىق رەھبەرلەر، قېرىنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى ۋە ياردىمى بولسۇن. تۆۋەندە مەنمۇ ئەمدى ما خىتاينىڭ ئەمدى رەزىل ۋە قارا كۈچ دەپ ئاتاپتۇ ئەمدى بىزنى. بۇنىڭغا ئاجايىپ ئەمدى ھېلىقى ئوغۇم قاينىدى ۋە ئۇنىڭغا بولغان نەپرىتىم كۈندىن كۈنگە ئاشتى. بۈگۈن خىتاي پۈتكۈل دۇنيادا رەزىل، پەس، قارا نىيەت، سۇيىقەستچى، ھىيلىگەر، ساختىپەز، ۋىجدانسىز، ئەخلاقسىز، نامۇسسىز ئىكەنلىكى تامامەن دۇنيادا ئىسپاتلاندى. ئەمما بۇنى بەزەن دۆلەتلەر بۈگۈنچۇ ئۇنچىۋالا ئەمەستۇ دەپ قوبۇل قىلمايۋاتىدۇ. ئەمما بۇنىڭ رەزىللىكى تامامەن ئىسپاتلىنىپ بولدى. خوش. ئەمما خەلقلەر، دۇنيا خەلقلىرى مەلۇم مەنپەئەتنى، مەلۇم ئىنسانىي نۇقتىنى نەزەردە تۇتۇپ تۇرۇپ، بۇ ئۇنچىۋالامۇ ئەمەس دەپ دەۋاتىدۇ. خىتاي ئەمدى ئۆزى بۇنى غەرب كۈچلىرى، بولۇپمۇ ئامېرىكا ئويدۇرۇپ چىقارغان دەيدۇ. قاپقارا تۆھمەت ۋە يالغان ئەمدى. ئۇنداق بولسا، شەرقىي تۈركىستان بىر ئىلىم بىلەن ئىسپاتلىنىش لازىم. ھەر تەرەپنىڭ قويغان. ئەمدى بىز ئوتتۇرىغا قويغان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرى، ئەخلاقسىزلىقى، ۋىجدانسىزلىق، نومۇسسىزلىقلىرىنىڭ ھەممىسى ئىلىم-پەن، تېخنىكا بىلەن ئىسپاتلاپ، ئۇ بىزنىڭ گېپىمىز ئەمەس، ئاۋۇ. ئىلىم-پەن تامامەن بۈگۈنكى پەن-تېخنىكا ئىسپاتلاپ ئوتتۇرىغا قويغان بىر ھەقىقەت. ئېنى ھېچقانداق ئادەم ئۆچۈرەلمەيدۇ. ئېنى يوق قىلالمايدۇ. ئەنە بىز دېمىدۇق. بىز دېگەن بولساقتۇق، ئەمدى بۇ مۇنداق ئويلاپ تاپتى دېسە. بىز تاپمىدۇق بۇنى. بۈگۈن خىتاي ئورتاق ئېتىراپ قىلغان ئەمدى شۇ نۇقتىغا كەلگەن نېمە بار؟ پەن-تېخنىكا ۋە ئىنتېرنېت دۇنياسى. يەنى دۇنيانى بۈگۈن ئاشۇ بىر ژىڭناچۇك ئۇچقانلىقى، بىر چۈمۈلىنىڭ ماڭغانلىقى قاتارلىق نەرسىنى نېمە قىلىدىغانچۇ، كۆرسىتىپ بېرەلەيدىغان پەن-تېخنىكا بار. يەنى سۈنئىي ھەمراھ ئارقىلىقچۇ يەر شارىدىن تارتىدىغان ئۇ ھېچقانداق نەرسە ئەمەس، ئۇنىڭغا ھېچقانداق ساختىلىك، ھىيلىلىك ئىشلىمەيدۇ بۇنىڭغا. شۇنداقمۇ يا؟ خوش، خوش. بۇنى كىشىلەر ما نۇقتىدا تەھلىل قىلمايدۇ بىزنىڭ ئادەملەر ئەمدى. دۇنيا ما نۇقتا. تەھلىل قىلماي بۇنى. بۇنىڭ قانداق يالغىنى بولىدۇ ئەمدى؟ بۇنىڭ يالغىنى يوق. يالغان بولۇش ئېھتىمالىمۇ يوق ئەمدى. ئەمما بۇ تېخى ئاشكارا بولغان قىسمى. ئىلىم-پەن نېمىدە، سۈنئىي ھەمراھ ئارقىلىق چەككەن قىسمى بار. چەكمىگەن قىسىملىرى بار. ئۇ ھەر بىر ئائىلىگە ئىنتېرنېتنى ئاشۇ نېمىنى باغلاپ، كامېرا باغلاپ، كىشىلەرنىڭ ئاشۇ خالاغا ئىشلەتكەن قەغەز، خالاغا نەچچە قېتىم چىيگەنلىكىنى سۈرۈشتە قىلغۇچى جىقما خىتاي بۈگۈن. ماندا رەزىل، ماندا ئىپلاس، مانا ئاڭلاپ مەن. ۋاي، بۇ خىتاي قانداق ۋاقىت تۆرىلىپ قالغان مەخلۇق بولغىيتى؟ بىز قانداق بولاپ خىتايدىن ئىبارەت ما نىجىس مەخلۇقنى تونۇماي بۇنىڭ قۇلى بولاپ قالدۇق؟ قانداق بولاپ بۈگۈن ئەمدى ما خىتايدىن ئىبارەت ما دۈشمەننى تېخىمۇ مۇسۇلمانلار، موللىلار، ئالىملار، پروفېسسور، دوكتورلار، تېخى شەرقىي تۈركىستان خەلقى تونۇمىغىنىڭىز ناھايىتى تېخى مەن مانىڭغا ۋىجدانىم قاينايدۇ ئەمدى. مانىڭغا ئېچىنىمەن تېخى. خوش. ئەمدى ئۆز نۆۋىتىگە كەلسەك ئەمدى، خىتاينىڭ قارا نىيەت ۋە رەزىل ئىكەنلىكى توغرىسىدا توختىلىپ ئۆتىمىز ئەمدى. ئۆكۈنسە، مەن ئەمدى بۇنى سىلەر سورىمىغاندىكىن مەجبۇرىي ئاشۇ ئالاقىسى يوق مەيداندىمۇ مۇشۇنى ئوتتۇرىغا قويدۇم ئەمدى. نېمىشقا؟ بۇنى سورايدىغان ئادەم يوق. تەھلىل قىلىدىغان دەردى بار ئادەممۇ يوق ئەمدى. ما شەرقىي تۈركىستانلىقنىڭ ئىچىدە. بۈگۈن تەيۋەندە قىلىۋاتقان قارا نىيەت رەزىللىكى خىتاينىڭ تەيۋەنگە. خوش. شۇنداقمۇ يا؟ شياڭگاڭغا. خوڭكوڭ. مېنىڭ دەيدۇ ئەمدى. خوڭكوڭ. ئۆزۈمنىڭ خەلقى دەيدۇ ئەمدى. ئېنىڭ قىلىۋاتقان ئەسكەرلىكى. بۇنىڭدا بۇنى رەزىللىك دېمەي، قارا نىيەت دېمەي، بۇنى قارا دېمەي، نېمە دەيمىز ئەمدى؟ يالغانمۇ؟ بىز يالغان قولى سۆزلەۋاتىمىز بۇنى. پۈتكۈل دۇنيادىن، نەق مەيداندىن چېكىۋاتقان فوتوگراف فىلىملار بار بۇ يەردە. خوش. ھە. تىبەت، شەرقىي تۈركىستان، ئىچكى موڭغۇل، شۇنداقمۇ؟ خوش. بۇ ئەمدى نېمە دەيدۇ دەيدۇ، خىتاي، بۇ يەر مېنىڭ دەيدۇ ئەمدى. بۇ نېمىشقا سېنىڭ دەيسىز دېسەك، يەنە مۇشكىلدۇر. ھېچقانداق بېرىدىغان ئىلمىي جاۋابى يوق بۇنىڭ. بىز بۇ مەسىلىدە نۇرغۇن قېتىم سۆزلىدۇق ئەمدى. ھېچقانداق ئىلمىي جاۋابى يوق. مۇشۇ كۆتۈرىمەن، كۈچۈم بار دەيدۇ. بۇ يەردە شەرقىي تۈركىستان خەلقى، بىز شەرقىي تۈركىستان خەلقى ئەمدى. بۇ چېكىۋاتقان ئەزىيەت، كۈلپەتنىڭ ھەممىسىنى بىز بىلىمىز. بۇ بىر ھەقىقەت، بۇ بىر رېئاللىق. بۇنى شۇ ھېكايە قىلىپ ئويدۇرۇپ چىقىرىۋاتقان ئەدەبىيات ئەمەس بۇ. خوش. بۇ يەردە ئىشلەۋاتقان جىنايەتنى خىتاينىڭ ئەڭ ئەقەللىي بىر، ئۆزىنى مايمۇن دەيدۇ يا ھايۋان دەيدۇ ئۆزىنى. ھايۋاننىڭ ئەڭ پەس ھايۋان بولسىمۇ ئەمدى، توختا، بۇنى نېمە دەپ چۈشەندۈرىمىز؟ شۇڭا بۇ خىتاينى بىز بۈگۈن ئىنسانلار قاتارىدىن شۇ يەر بېرىشكە بولىدىغان مەخلۇق ئەمەس بۇ. بۇنى بۇنداق دەپ قوبۇل قىلساق بولمايدۇ. بىز بۈگۈن خىتاينى ئىنسانلار يېرىدە يەر بېرىش قەتئىي توغرا ئەمەس. بۇنى بىز تامامەن بېكىتىۋېلىشىمىز لازىم. خىتاي زادى قانداق مەخلۇق ئەمدى؟ قانداق بىر تۈرگە كىرىدۇ ئەمدى؟ بۈگۈن ئىنسانىيەت قىلىۋاتقان، ياشاۋاتقان، ئىشلىتىۋاتقان سىياسىي تۈزۈم، قانۇن ھېچقانداق بۇنىڭغا تېپىلمايدۇ، يوق ئەمدى. مۇشۇ يەردە ئەمدى مىليونلارچە چوق قىز يىگىتلىرىمىزنىڭ سولاقلىقى. ئورتىلىما 300 مىڭ ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپتۇ، يوق خىتاي. 150 مىڭدىن 300 مىڭ قەدەر ئادەمنى ئۆلتۈرۈۋېتىگلىك. ئىز-دېرەكسىز يوق ھازىر. ئەي، ئىچكىرىگە كەتكەن ئادەملەر يوق. ۋاي، نېمىشقا ئۆلتۈرسۇن؟ ۋاي، تەربىيەلەيمەن دەيدۇ ئەمدى مانا. ۋاي، مۇنداق تەربىيەلەش بولامدۇ دۇنيادا؟ بۇ ئىز-دېرىكى يوقىتىۋېتىپ تەربىيەلىگەن بولامدۇ؟ بۇ يەردە ئىشلەۋاتقان نەرسىلەرنىڭ ھەممىسى رەزىللىك ۋە قارا نىيەت ۋە جىنايەت ۋە ئەخلاقسىز، ۋىجدانسىزلىقتىن باشقا نەرسە ئەمەس. خىتايدا بىر ۋىجدان، ئەخلاق بار دېسە، ئەخلاق ۋىجداننى قارىلىغانلىق بولىدۇ. ئەخلاق ۋىجدانغا تۆھمەت قىلغان بولىدۇ ئىنسانلىق. بۈگۈن بۇنى تامامەن مەنىۋى جەھەتتىن، روھىي جەھەتتىن ئايدىڭلاشتۇرۇشىمىز كېرەك بىز ئەمدى. ئەمدى جەنۇبىي دېڭىزدا قىلىۋاتقان ئەسكەرلىك. بۇ يەردە شۇ پۈتكۈل دۆلەت، ياپونىيەگىمۇ ئەسكەرلىك قىلىۋاتىدۇ، شۇنداقمۇ؟ بۇ رەزىللىك بولماي نېمە؟ فىلىپپىن، ھىندونېزىيە، مالايشىيا، پۈتكۈل ئامېرىكا، ياۋروپا، پۈتكۈل دۇنياغا ئەسكىلىكنى، قارا نىيەت ۋە رەزىللىكنى تېڭىۋاتىدۇ ئەمدى. ئىپادىلەپ بېرىۋاتىدۇ ئەمدى. بۈگۈن دۇنيا مۇشۇنچىۋالا رەزىللىكنىڭ ھېچقاندىقىنى دۇنيا تونۇمايۋاتىدۇ جۇمۇ بۇ يەردە. شۇڭا خىتاي بارغانسېرى كۈندىن كۈنگە ھەددىدىن ئېشىپ، رەزىللىكنى، ئىپلاسلىقنى شۇ دۇنياغا مەجبۇرىي تېڭىپ، ئەنە شۇ قوبۇل قىلدۇرۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ. بۇ ئېتىبار بىلەن دۇنيادىكى ئىنسانلىق ۋە ۋىجدان، ئەخلاق، قانۇن، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت دېگەن نېمە، نېمە قالدى ئۇنداق بولسا؟ ئىنسانلىق نېمە بىلەن كۈرەش قىلىدۇ بۈگۈن؟ نېمە بىلەن مۇجادىلە قىلىدۇ؟ خىتاينىڭ ئاشۇ رەزىللىك، ئىپلاسلىق بىلەن ئىنسانلىق كۈرەش قىلمىغان بولسا، بۇ دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، ئىمان ۋە ئىسلام ۋە شۇ خىرىستىيانلىق ۋە يەھۇدىيلىق، كاتولىك ۋە يىغىپ ئېيتقان تۈم ئىنسانلىق بۇ رەزىللىك بىلەن، بۇ ئىپلاسلىق بىلەن كۈرەش قىلمىسا نېمە ئىش قىلىدىغان نېمە بۇ؟ ئىنسان نېمە ئۈچۈن دۇنيادا ياشايدۇ؟ بۇنىڭ ۋەزىپىسى نېمە؟ نېمە ئىش قىلىدىغان مەخلۇق بۇ ئىنسان؟ بۇنىڭ مەسئۇلىيىتى نېمە؟ بۇ بىزنى ئېچىندۇرىدۇ. ۋاي، بىر يەردە بىر ئىتتىك بىلەن مۈشۈك بۇنى دەپئەلەرچە، مىڭلارچە قېتىم دېدۇق. مۈشۈكنى بىر ئادەم زۇلۇم قىلغان بولسا، يا ئىتقا زۇلۇم قىلغان. ۋاي، خىتاي بۇ ئىتنى تىرىك سوياپ يەيدۇ ئەمدى مۈشۈكنىمۇ. يىلان چاياننى يېيىشى. بۇنىڭ ئىنسانغا دائىر بىر نەرسە يوق بۇ مەخلۇقتا. بۇنى بۈگۈن تېخى ئىسلام دۇنياسى، تۈرك دۇنياسى، تۈركىيە تېخى بۈگۈن ما دۈشمەننى تونۇمايۋاتىدۇ تېخى، ما دۈشمەننى. ئەي، مۇشۇ يەردە يىلان بىلەن چاياننى يەۋاتقاندىن كېيىن ھېچقانداق مەنپەئەتنى قويۇپ، ھە، ما مەخلۇق، ما ئىنسانغا دائىر بىر نەرسە يوق ئىكەن دەپ تونۇش كېرەك ئىنسانلىق. ۋە باشقا نەرسە كەتمەيدۇ. بىزنى ئېزىش ۋە تىللاش، ئۆلتۈرۈش كەتمەيدۇ. خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى ئىتنى، مۈشۈكنى، چايان، يىلاننى يەۋاتقانلىقىنىڭ ئۆزى مانى نېمە دەيمىز دەپ ئىنسان تەبىئەتىدىلا يىركىنىپ، بۇنىڭ بىلەن مۇئامىلە مۇناسىۋەتكە شۇ نۇقتا قويۇش لازىم، بىر چېكىت قويۇش لازىم يا بۇ يەردە. ئۇنداق بولسا سېنىڭ ئىنسانلىقىڭ ۋە ئەقلىڭ، ۋىجدانىڭ، ئەخلاقىڭ قاچان، قەيەردە، نەدە ئىشلەيدۇ ئەمدى؟ مەن مۇنداق سورايمەن شۇ. بۇ قاچان ئىشلەيدىغان نەرسە بۇ؟ ۋىجدان ۋە ئىمان ۋە ئىسلام، ئىنسانلىق دەۋاتقان نەرسە، ئەخلاق دېگەن نەرسە. بۇ نەدە، قەيەردە، كىمگە، نېمە، نە زامان ئىشلەيدۇ ئەمدى بۇ؟ قاچان ئىشلەيدىغان نەرسە بۇ؟ شەخسىي مەنپەئەتىم، ئۆزۈمنىڭ مەنپەئەتى. ۋاي، مېنى چاقمىغان. بۇ ئىنسانلىقنىڭ مىليون ئىنسان، مىليارد ئىنسان بۈگۈن شۇ كۈنلۈكىنى قۇشقا ئوخشاش شۇ كۈنلۈكىنى كۈنلۈك ئىشلەپ يۈرۈش. شۇنىڭ قاتارى بىزمۇ شۇ. ئاي، ئەتىگەن چىقىپ كەچتە ياشايدۇ بۇ يەردە. ساڭا كېلىدىغان بىر مەنپەئەت، خىتايدىن كېلىدىغان بىر مەنپەئەت، بىر نەرسە، بىر ماددىي نەرسە بۈگۈن سېنىڭ مەنىۋى، ئەخلاق، ۋىجدانىڭدىن ئۈستۈنمۇ؟ دۇنيا قارىشىڭدىن، ئەخلاقىي مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىڭدىن ئۈستۈنمۇ بۇ نەرسە؟ بۇ نېمە بۇ؟ بۇ سىياسىيلار، تارىخلار، ئالىملار، ئىقتىسادشۇناس نېمە ئىش قىلىدۇ؟ خىتاي بۈگۈن ئامېرىكىغىمۇ زوراۋانلىق قىلىدۇ، ياپونىيەگىمۇ زوراۋانلىق قىلىدۇ، تۈرك دۇنياسىغىمۇ، ئىسلام دۇنياسىغىمۇ، بارلىق ئىنسانلىقنىڭ بارلىق قىممەت قاراشلىرىنىڭ ھەممىسىگىچۇ زوراۋانلىق ۋە تەھدىت قىلىدۇ ۋە بۇنىڭغا قارىتاچۇ ۋەھشىيلىك، جىنايەت ئىشلەيدۇ. بۈگۈن بۇ ئىنسانلىق، بۇ ئىسلامچىلىق، بۇ كاتولىك، بۇ خىرىستىيانلىقنىڭ، بۇ يىغىپ ئېيتقان بۇ ئىنسانلىق بۇ يەرگە كەلگەندە ھېچقانداق ئىشلىمەي سۈكۈت قىلىدۇ. شۇنداقمۇ؟ نېمىدىن قورقىسىز ئۇ زامان؟ قورالدىن. قورال سىزدە يوقمۇ؟ قورال بار، سىز قوراللا يوق. ۋىجدان يوق. دۇنياغا نېمە ئۈچۈن كېلىپ، نېمە ئۈچۈن كېتىدىغانلىقتىن ئىبارەت بىر مەسئۇلىيىتىڭىز بار. بۇنى سىز ئوشۇرۇپ قالالمايسىز. 50، 60 يىللىق، 100 يىللىق ھاياتىڭىزدا، بۇ بىر ئەسىرگە يەتمىگەن ھاياتتا سىزنىڭ مەسئۇلىيىتىڭىز بار بۇ يەردە. ئۇ مەسئۇلىيىتىڭىزنى تونۇمايسىز. قانداق بولۇپ ئىككى پۇتلۇق مەخلۇق بولاپ قالدىم؟ نېمە ئۈچۈن بۈگۈن بۇغدىيىنى بىز يەيمىز، سامىنىنى ئۇلاغ يەيدۇ؟ ئۇلاغ يېگەننىڭ گۆشىنى بىز يەيمىز، قىغىنى بىز ئىشلىتىمىز، ھەممە نەرسىنى بىز ئىشلىتىمىز. بۇ قانداق مەخلۇق بىز ئۇنداق زامان؟ ھەممە نەرسىنىڭ جەۋھىرىنى بىز يەيمىز. بۇنىڭ مەسئۇلىيىتى يوقمۇ ئۇ زامان؟ ھە، بۇ ۋاقىت توختاتساق ئۇزۇنغا ئۆتۈپ كېتىمىز. خىتاي يەنە مۇشۇنداق دۇنيادا رەزىللىكنى قىلىپ تۇرۇپ، يەنە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسى سوراقلىق ئەمدى ھازىر. ئائىلىسىدە خالاغا بارالمىغان، ئۆزىنىڭ خالاسى قىچما، ئەي خىتاي يالغانما؟ ئەي جىنايەتچى، ئەي چىڭچەن جۇڭگو دېگەن خۇنپەر، ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى، ئەي شى جىنپىڭ دېگەن خۇنپەر، ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى، بۈگۈن بىز سېنى شۇنداق دەۋاتىمىز، قېنىڭنى تەكشۈرۈپ باقچىماق ۋاي. بىر ئىنساننىڭ بۈگۈن ئۆيدە خالاغا چىقالمىسا، بازارغا چىقىپ ئوت ياش ئالالمىسا، بىر نەرسە ئېلىپ ساتالمىسا، بۇ قانداق نەرسە؟ نەدە بۇنى؟ تېخى ھۆكۈمەت دەيدۇ ما، بىزنىڭ ما جان باقتى گۇيلار. ئەي گۇيلار، بۇ ھۆكۈمەت ئەمەس. خىتاي ھۆكۈمەت ئەمەس، جۇما، ئۇ قاراقچى، جىنايەت شەركىسى، ئاۋا، شايكىسى بار. كومپارتىيە دېگەن ھۆكۈمەت ئەمەس، كومپارتىيە دېگەن بۇلاڭچىلىق، قاراقچىلىق، ۋىجدانسىزلىق ۋە شەرەپسىزلىك يىغىپ ئېيتقاندا، خەلققە زۇلۇم قىلىدىغان، خەلقنىڭ مال-مۈلكى، ئىززەت-ئابرۇيىغا تاجاۋۇز قىلىدىغان جىنايى گۇرۇھ بۇ. بۇنىڭدىن باشقا نەرسە ئەمەس بۇ. بىز بىر نەچچە قېتىم تەكلىپ بەردۇق، مانا ھۆكۈمەت دېمەڭلار دېدى. ھەممىڭلار ھۆكۈمەت دەيسەن. جان باقتى گۇيلار. بۇ ھۆكۈمەت دېگەن بىر خەلقنىڭ شۇ ئۆزى ياشاۋاتقان ئۆزىنىڭ تېررىتورىيىسىدە، جۇغراپىيە تەۋەلىكىدە ياشاۋاتقان خەلقنى، ئېنىڭ ئىززىتى، شەرىپى، ۋىجدانى، ئىقتىسادى، بايلىقى، ھەممە نەرسىنى قوغدايدىغان نەرسە بۇ. خىتاي قوغداتامدا؟ بۇلاڭچىلىق قىلىپ، قاراقچىلىق قىلىپ، ھۆكۈمەت دەپ دۇنياغا جاكارلاۋاتىدۇ. ھۆكۈمەت دېيىشكە بولمايدۇ ئەنە. خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا چىرىپ تاجاۋۇز قىلغاندىن بېرى، جۇڭگو خىتاي خەلقىمۇ ئارام خۇدا ياشاتمىدى. خىتاي جۇما بۇ يەردە. بۈگۈن كۆردۈڭلارمۇ ئەمدى؟ ئىقتىسادنى تەڭشەيمىز دەيدۇ. ھەممە ئادەم ئورتاق بەيدى دەيدۇ. ۋاي، دۇنيادا ئۇنداق ئىش يوق. بۇ نېمە دەيدۇ؟ بۇلاڭچىلىق قىلىمەن دەيدۇ. يەنە پۇلنى بۇلىۋالسام بايلاردىن. تەبىئەتى بۇلاڭچى يا بۇ. بۇلاڭچىلىق ۋە قاراقچىلىق، ۋىجدانسىز، شەرەپسىزلىك ئۈستىگە قۇرۇلغان نەرسە. كوممۇنىست دېگەن قاراقچى، بۇلاڭچى، شەرەپسىز، نامۇسسىز دېگەن بولىدۇ. باشقا مەنىسى يوق بۇنىڭ. بۈگۈن شەرقىي تۈركىستان ئاشۇنچىۋالا قىلىدۇ، تېخى ئانىڭ غېمىگە ماقىلايدۇ، يەنە ئانى قانائەت قىلماي، بىز قارا كۈچمەن، سەن قارا كۈچمەن خىتاي. ئە، سېنى بۈگۈن مۇشۇنچىۋالا ئەيىبلاۋاتىمىز. ئە، سېنىڭدە بىر ھايۋاندىكى ئەخلاق، ھايۋاندىكى نومۇس، ھايۋاندىكى ۋىجدان سەندە بولۇپ قالسا، بىر ئادەم مېنىچۇ، سەن قېنىڭنى تەكشۈرۈپ باق، شى جىنپىڭ دېگەن گۇي. چىنچەن جۇڭ دېگەن گۇي، بۈگۈن قېنىنى تەكشۈرۈپ باقسا، ئۇلار گۇجما دادىسىنىڭ بالىسى چىقمايدۇ ئانىڭ. 100% ئاۋا. ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى. نېمە ئۈچۈن بۇنداق دەيسىلەر دېسەڭلار، ئاۋا، ۋەلىد ئىبنى مۇغىرە بار قايداڭلار. ماندا توغۇپۇق ئەمەس جۇما ئاۋا. ماندا توغۇپۇق ئەمەس ئۇ. پەقەت دېگەن گېپى شۇ. ئۇ يانغا قايلاپ، بۇ يانغا قايلاپ. بۇ مۇھەممەدنىڭ دەۋاتقان گېپى نېمە؟ بۇ ئىنساننىڭ گېپى ئەمەس بۇ دەپ، بۇ دەپ، ئاۋۋال ئېتىراپ قىلىپ بولاپ، ماگۇي نېمە دەۋاتىدۇ دېيىشلام ئۇ يانغا، بۇ يانغا، ئاسمانغا، يەرگە قايلىۋېتىپلا بۇ سېرىگەردىدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئايەت چۈشۈرۈپ، ئەي، دادىسى نامەلۇم گۇينىڭ بالىسى دەيدۇ. دادىسىنىڭ دېگەندىكىن ئانىسىنى چىقىرىپ سورىسا، ئاشۇنداق چىقارلىق، ھەي، ۋاي، ئابدۇقادىر ياپچان مۇنداق دەيدۇ، بىز مانا ئىككىمىزنى چىڭچەنگو شى جىنپىڭ دېگەن خۇنپەرنى تىلغا ئېلىپ، بۇ ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى دېدى، دەپ قېنىڭنى تەكشۈرتۈپ باقاي، ۋاي. يوغانچىلىق قىلماي. ھەي، توغرا ئانا، توغرا دادىدىن بولغان بالا ماندا ئەسكەرلىك قىلمايدۇ ئىنسانغا. سەن بۈگۈن مېنىڭ خەلقىم دېدىڭ يا ئەنە. ھېچ ۋاقىت جۇڭخۇا خەلقى دېمىدىڭمۇ ئەنە؟ جۇڭگو خەلقى دېمىدىڭمۇ؟ ئەمدى بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى جۇڭگو خەلقى ياساپ چىقماقچى، شۇنداقمۇ؟ ھە، جۇڭگو خەلقى ئەمەس ئىكەنلىكىنى ئۆزۈڭنىڭ پېئلى، قىلمىشى دېگەن سۆز ئارقىلىقچۇ ئىسپاتلىدىڭ. شەرقىي تۈركىستان خەلقى جۇڭگو خەلقى ئەمەس، جۇڭخۇا مىللىتى ئەمەس. ئۇ تۈركىستان خەلقى بولۇپ، پۈتكۈل تۈركىستان خەلقىنىڭ جەۋھىرى ئۇ. ئىنسانلىقنىڭ جەۋھىرى ئۇ. سېنى بۇ مىللەت سېنى قوغلاپ چىقىرىدۇ. بۇ مىللەت سېنىڭچۇ ئاخىرىڭنى كەلتۈردى، ئىنشائاللا. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەمدە مۇشۇنىڭغا يەنە بىراز مۇناسىۋەتلىك تۈنۈگۈن چىققان بىر خەۋەر، ھەمدە 10-نويابىردىكى. بۇنىڭدا خىتاي مۇشۇ يېڭى بىر چىقارغان بەلگىلىمىسىنى 2022-يىلى 1-ئايدىن باشلاپ، 1-يانۋاردىن باشلاپ ئىجرا قىلىمىز دەپ ئۈچ تۈرلۈك ئاساسلىق نەرسىنى تىلغا ئاپتۇ. بۇ يەردىمۇ بىرىنچى ئىش، ئاتالمىش شۇ قانۇن بويىچە زوراۋانلىق ۋە تېررورلۇققا قارشى كۈرەشنى چوڭقۇرلاشتۇرىمىز، مىللىي بۆلگۈنچى كۈچلەر ۋە تېررورلۇق كۈچلىرىگە قارشى زەربە بېرىش، ئالدىنى ئېلىش، ئۇ بۇ دېگەندەك ئاشقۇن كۈچلەر. ئىككىنچى قەدەمدە قارا جەمئىيەت ۋە رەزىل كۈچلەرگە زەربە بېرىمىز. ئۈچىنچى قەدەمدە قانۇنسىز دىنىي پائالىيەت، قانۇنسىز دىنىي تەشۋىقات ۋە قانۇنسىز دىنىي مەزمۇندىكى تور. بۇ دەۋاتقان، تىلغا ئېلىنىدىغان نەرسىنىڭ ھەممىسى بۈگۈن شەرقىي تۈركىستان زېمىنىدا ھېچبىرسى يوق ئەمدى بۇ سەپسەتىلەر. مۇشۇ ئاخىرقى، بولۇپمۇ مۇشۇ 5-6 يىلدىن بۇيان ھەممىسىنى قۇرۇتۇپ، يوق قىلىۋەتكەن نەرسىلەرنى يەنە 2022-يىلدىن باشلاپ بۇنى يولغا قويىمىز دەپ يېڭى قارارنى چىقىرىشى ھەمدە بۇ ئۇ يەردىكى ۋەزىيەتنىڭ تېخىمۇ بەك ۋەتىنىمىزدىكى ۋەھشىيلىشىشىنىڭكى ئالامىتىمۇ بۇ. بۇنىڭغا، بۇ سەپسەتىلەرگە يۇقىرىدا ئاساسىي جەھەتتىن جاۋاب بېرىپ بولدى ئەمدى، لېكىن ياق، يېڭى خىتاي بۇ يەردە قايدام. جۇغراپىيەنى بېسىپ بولدى. 70 يىلنىڭ مابەينى مۇشۇ ھەممىسىنى يۈرگۈزۈپ قىلىپ بولدى ئەمدى. ھەممىنى قىلىپ كەلدى. قىلماي بىر كۈن ئۆتكۈزۈپ باققىنى يوق خىتاي. خوش، خوش. ئەمما بۇ ھېلىقى دەرياغا يا كۆلگە چاممىنى تاشلىسىڭىز، ئۇنىڭ بېسىمىغا كۆرە سۇ چاچراپ ئەتراپىغىچۇ چېچىلدى ئەمدى. خىتاي بۈگۈن، بىز ھازىر بۇ يۇقىرى دېيىلىۋاتقان بىر گەپ بار، مەن دېگەن گەپ. بۇ كىتابتىمۇ يوق، بۇ يەردە يوق. بۇنىڭ ھەممىسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان ئىنسانلىققا قارشى جىنايىتى ۋە ئىرقىي قىرغىنچىلىقتىن ئىبارەت بۇ جىنايىتىنى تەپەككۇر ۋە تەھلىل قىلىش ئۈچۈن چىقىۋاتقان نەرسە ئۇ كىتابتا بارمۇ بايغى يا؟ ئىنسانلىقنىڭ مەسئۇلىيىتى ۋە مەجبۇرىيىتى نېمە دېگەن گەپنى كىم قويدى؟ خوش. ئۇ دۇنيانى بەشتىن بۈيۈك دەپ گەپ يەتمەيدۇ. ئۇ ياخشى گەپ. ئۇنىڭ ياخشىلىقىدا شۈبھە يوق. ئەمما يەتمەيدۇ. ئۇ پراكتىكىدا، ئەمەلىيەتتە بىر يەردىن باشلىنىشى كېرەك ئۇ. ئۇ رېئاللىقتا باشلىنىشى كېرەك، ئىپادىسىنى كۆرسىتىش لازىم ئۇنىڭ. ھېچ بولمىغاندا مانا ئۆزىمىزنىڭ دۆلىتى تۈركىيەدە. بۇنى دېمەكچىمىز. خىتاي بۈگۈن بىر، بۇ ئاشۇ مۇشۇ مىللەتنى يوقىتىۋېتىمەن دەپ سەكلىگەنسېرى، قىلغان بېسىمنى قىلغانسېرى، مۇ يەردىكى روھ قانداق چىقىلدا ئۇلغىيىپ چىقىۋاتىدۇ. بۇ ئىنتايىن قارا نىيەت، رەزىل گۇيلاردىن باشقا مۇتلەق كۆپ ساندىكى كىشىلەر بۇنى تونۇپ يەتتى شەرقىي تۈركىستان. بۇنى بىز بۈگۈن ئىلىم ئەھلىگە، موللىلارغا، ئالىملارغا ئاڭلىتالمايۋاتىمىز، خالاس. بولاۋاتقان خاپىلىق مەيەردىما تېخى. دۈشمەننى تونۇمايدىغان ئالىملىق داۋاسى قىلىدىغان چوڭ يېتىشى كەززاپلار چىقتى ئەمدى ھازىر. دۈشمەننى قويۇپ، مۇسۇلمان بىلەن ھەپىلىشىدىغان، ئۆزىنىڭ قېرىندىشى بىلەن ھەپىلىشىدىغان. خوش. ئەمدى بۇ كۈندىن كۈنگە كۈچىيىۋاتىدۇ ئەمدى مانا روھ. شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىۋېتىمىز دەيدۇ ئەمدى ئەۋەلى. يوقىتىۋېتىش ئۈچۈن قىلمىغان ئەسكەرلىك قالمىدى بۇنىڭ. سولاۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، باسقۇنچىلىق قىلىۋاتىدۇ. شۇنداقمۇ؟ مەنىۋى جەھەتتىن شى جىنپىڭ، بۇ شى جىنپىڭ ماركسىست كومپارتىيە دېگەننىڭ نەزەرىيىسى نېمە، پىكىر نېمە بۇ؟ بۇ كومپارتىيە ۋە شى جىنپىڭ دېگەن خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭ ئوتتۇرىدا قويغان ما ساختا نەزەرىيەنىڭ ئىنسانلىقنىڭ چىقىش يولى ئەمەس ماۋۇ. ئىنسانلىقنى خارابىلىققا، ۋىجدانسىزلىق ۋە شەرەپسىزلىككە، خىتايدىن ئىبارەت ئايدا نومۇسسىزلىققا ئېلىپ بارىدىغان نەرسىمۇ بۇ نەزەرىيە. بۇ نەزەرىيەنى ئىنسانىيەت قوبۇل قىلىدىغان نەرسە ئەمەس. بۇ شى جىنپىڭ دېگەن بۇ ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسىدىن قايسى پىكىردە ماڭىدۇ ئىنسانلىق؟ بۇ شى جىنپىڭ دېگەن خۇنپەننىڭ گېپى نەدە ئىپادىلىنىپتۇ؟ نەدە ئىسپاتلىنىپتۇ؟ قايسى ئىلىم-پەندىن ئۆتەپتۇ بۇ؟ ماگوي ئاشۇنى تاڭىدىيە بۇ يەردە كومپارتىيەنىڭ ئۈستىدە. قايسى قانۇن، قايسى نېمە بار بۇ يەردە؟ بۇنىڭ قىلىۋاتقىنى بىر ئەڭ ئەخلاقسىز، ۋىجدانسىز، ئوغرىمۇ، بۇلاڭچى، قاراقچىمۇ قىلمايدۇ ئانىڭ قىلىۋاتقان ئىشىنى. بۇ گۇينىڭ دەستىدىن ھېچكىم خاتىرجەم ياشىمايۋاتسا بۇ يەردە. يەنى خىتاي قانداق قىلىدۇ دېسە، ئانىڭغا رازى بولماي ئەمدى ئىسىملارنى قويۇپچۇ، يەنە بىر يەردىن پارتلاپ چىقىدۇ دەيدۇ خىتاي بىلەن. ھەي، ھېچنېمە قالمىدى، 5 يىلنىڭ ئويۇنى ھېچكىم بىزگە قارشى تېخى چىقمىدى دەتتىڭ. يەنە قارا جەمئىيەت رەزىل كۈچلى دېگەن كىم ئۇ؟ قارا جەمئىيەت رەزىل كۈچ دېگەن خىتايدىن باشقا نەرسە يوق. كىچىك پىچاقتىن تارتىپ زەنجىر سېلىۋالغان خىتاي. ھا، پىچاقلىنىڭ ھەممە بار زەنجىردە. يەنە سەن قايسى؟ تازا ئوبدان تېخى بىر يىگىت خوتۇندىن چىقمىدى ئەۋەدە. بۇ پىچاقنى بىلەپ تازا ئىتتىك قىلىپ، كېچە ئۆيگە كەلگەندە 10 خىتاينىڭ كانىيىنى بوغۇزلىسا ھەرگىز چىمەيدۇ گۇگىلا. بۇنىڭ باشقا يولى يوق ھېلىمۇ بۇنىڭ. ئۇ ئىلمىي يولى يوق مانىڭ. چۈنكى ئۇ ئىلىم ئەمەس، خىتاي ئوتتۇرىدا قويۇۋاتقان. بۈگۈن نېمە ئۈچۈن جۇڭخۇا مىللىتى ياسايسىز بۇنى ھېچ ۋاقىتتا جۇڭخۇا مىللىتى دېمىدىڭمۇ گۇي؟ دەيدىغان بىر گۇي يوق دۇنيادا. ما ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ؟ تام قورساقچى. كىم دەيدۇ باشقا باياتىن گەپنى؟ كىتاب كۆرۈپ باقاي دەپ. كىتاب كۆرىدىغان گەپ ئەمەس. بۈگۈن رېئاللىقتا سەن ۋىجدانىڭ ۋە ئىمانىڭ بىلەن دۈشمەننى تونۇش بىلەن شۇ چىقىرىسىز بىر كىتابنى سەن بۇ يەرگە. ھەي، قىلغان زۇلۇمغا ئىت، مۈشۈك، ھايۋان، چوشقىمۇ قارشى تۇرجىما خىتاينىڭ شەرقىي تۈركىستان ئىشلەۋاتقان جىنايىتىگە. مىيە تۇرۇپ خىتاي قارشى تۇرۇڭ دېسەك ئۇنىمايدىغان تېخى. ھەي، قانداق ناماز ئوقۇيسەن، قانداق گىلاس تۆتى قويسەن، قانداق پروفېسسور، دوكتور بولسۇن، گۇي، خىتاي قارشى تۇرماي. دەل مۇشۇ يەردە، مۇشۇ گەپلەرنىڭ كەينىدىن خىتاي مۇشۇ ئاخىرقى مۇشۇ پۈتۈن جىنايەتلىرى ئاشكارىلىنىپ، دۇنياغا مۇشۇنداق نوپۇزلۇق دەلىل-ئىسپاتلار بىلەن نوپۇزلۇق ئاخبارات ئورگانلىرى تەرىپىدىن بۇنىڭ پۈتۈن جىنايەتلىرى ئوتتۇرىغا قويۇلۇشقا باشلىغاندىن تارتىپ، پۈتۈن مۇشۇ چەت ئەلگە بولۇپمۇ، ھەر خىل تىللاردا، مەيلى ئەرەب دۇنياسىغا بولسۇن، ئىسلام دۇنياسىغا بولسۇن، تەتۈر تەشۋىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۆزىنى ئاقلاش، ئۇ يەردىكى قىلىۋاتقان ئىشىنىڭ دەل ئەكسى ئىكەنلىكىنى نۇرغۇن ھەتتا شۇ ۋەتەندىكى ساختا، يالغان سەھنە. بىر ئادەم نېمە دەيدۇ قاراڭلار؟ ماقا سىزنىڭ توغرا ئىكەن، باشقىلار يالغانچى ئىكەن. بۇنى ئامېرىكا، غەرب دۇنياسى ئويدۇرۇپ چىقىرىپتۇ. ئۇنداق بولسا بىزگە ئوخشاش ساغلام ئادەم بېرىپ بىر كۆرۈلۈك دېمەيدۇ يا بۇ يەردە. دەۋاتىدۇ، لېكىن ئۇنىمايۋاتىدۇكى خىتاي. ھە، ئۇنداق بولسا سىزنىڭ گېپىڭىز يالغان بۇ. بارلىق دېسەك ئۇنىمىسىڭىز، كۆرۈلۈك دېسەك تېخى ئۇنىمىسىڭىز، ئىلىم-پەن بۈگۈن ئىنتېرنېت دۇنياسى ئىسپاتلاپ بەرسە ئېنىق ئۇنىمىسا، ئۇمۇ يالغان بولسا، شۇ سىزگە ئوخشاش يالغان بىر نەرسە ياسايدىغان دۇنيا قالمىدىكى. سىز ياسىغان نەرسە ئاشۇنداق كاززاپ، يالغانچى بولىدۇ. ئەمما دۇنيادا بۈگۈنكى ئىلىم-پەن ئۇنداق ئىش يوق. سىزنىڭكىمۇ چېكىگلىك يەنە. ئەمما سىز ئەنە تارقاتمايۋاتىسىز. ھە، ئۇنداق بولسا، ئۇ غەرب دۇنياسى ئويدۇرۇپ چىقارغان نەرسە ئىكەن. بىز بارساق تېخى بولمايدىكەن، بۇ سىزنىڭ گېپىڭىزگە نېمە ئىشىنىمىز؟ بۇ تۈرمىدە ياتقان، باسقۇنچىلىققا ئۇچرىغان، تاجاۋۇزغا ئۇچرىغان، زۇلۇمغا ئۇچرىغان خەلق دېسە ئۇ يالغان. بېيجىڭدا، لوندوندا، فرانسىيەدە تۇرۇپ بىر خىتاي كونسۇلى، ئۇ راست بىلىدۇ. كۆرمىگەننىڭ گېپى راست، ئۇچرىغاننىڭ گېپى يالغانما؟ بۇنى دەيدىغان ئادەممۇ يوق. مادەم يالغانچى ئىكەن، تامام. بۇ سىز قانداق راستچى بۇ لوندوندا تۇرۇپ، فرانسىيە، ياۋروپادا، ئامېرىكىدا تۇرۇپ قانداق راست گەپ قىلسا، ئۇ يەردىكى شەرقىي تۈركىستاندا بولغان ئىشنى سىز قانداق بىلىسىز؟ ئىچىدە ياتقان زۇلۇمغا ئۇچرىغان خەلقنىڭ گېپى يالغانكەن، شۇنداقمۇ؟ دەيدىغان بىر ئادەم يوق ئەمدى. بىز بۇ يەردە شۇڭا دەۋىتىمىز بۈگۈن مەن خىتايدىن قورقمايمەن مەن. مۇشۇ مىللەتنىڭ ئۆزىدىن قورقىمەن دېيىشىمدىكى سەۋەب شۇ. بۈگۈن خىتاي ئاشۇنچىۋالا جىنايەت ئىشلەيدۇ. جىنايەتچى بىلەن كىشى يوق، كارى يوق. بۇ يەردە خىزمەت قىلىۋاتقان ئادەمنى تىللايدۇ. سىياسىي رەھبەرنى تىللايدۇ، ئانىڭ قارا چاپلايدۇ، تۆھمەت قىلىدۇ. ھە، بۇنىڭغا بىر ئادەم، ۋە بۇ قانداق ئىش بۇ؟ يا، زاتەن سىز دېگەندەك، مۇشۇ سىز تىلغا ئېلىۋاتقاندەك، خىتاينىڭ مۇشۇنداق تېپىپ چەكلەشلىرى، مۇشۇنداق تىرىشىشى ئۆزىنى ساختا ھەر خىل شەكىلدە. ئاخىرىدا فرانسىيەدە يىغىن ئاچتى. يا، بۇغۇ كۆپىنچە نېمىدە، ئۆزىنىڭكى خىتاينىڭ ئىچىدىكى، خىتايچە ئۆتكۈزۈلۈپتۇ بۇ سۆھبەت. تور ئارقىلىق ئۆتكۈزۈلۈپتۇ. بۇ يەرگە ئۈچ ئۇيغۇر قاتناشقانلىقى تىلغا ئېلىندى. شۇ يەردىكى ئوقۇغۇچىلاردىن. بۇمۇ جىددىي ئەيىبلىنىۋاتىدۇ، مەسىلەن، بۇ ئۇيغۇرلارنىڭكى. خىتاي ئەمدى ۋەتەندىكى، ئايەردىكى ھەر خىل دېھقان، ئۇ بۇ سۈپەتتە چىقىپ، چەت ئەلگە نەچچە ۋاقىتتىن بۇيان تەشۋىقات قىلدى ئەمدى. بىز بۇ يەردە ناھايىتى راھەت ياشاۋاتساق. قىلىۋاتقان بۇ ئىشلىرىنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە، يەنى ئۆزىنىڭكى، خىتايمۇ ئۆزىنىڭ جىنايەت ئىشلەۋاتقانلىقىنى بىر شەكىلدە ئېتىراپ قىلغانلىقتا ئەمدى بۇ. بولمىسا بۇنچە جاپا تارتىپ كەتمەيدۇ، بولمىسا ئۆزىنى ئىسپاتلاشقا تىرىشمايدۇ. سىز دېگەندەك تەلەپ قىلغان بارلىق ئورگانلارغا، دۆلەتلەرگە ھەر خىل تارىختا قانداق قىلسا بۇنىڭدىن باھانە كىرگۈزمەيۋاتىدۇ ئەمدى. تارىختا قانداق قىلسا؟ تارىختا خىتايغا نەپرەتلىنىپ تۈكۈرۈپ ئۆتىدىغان بىر مەخلۇق بولۇپ كېتىدۇ ئىنشائاللا. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە ئۇيغۇرلارنىڭ قانداق بىر سەۋەب بىلەن بولسۇن، شۇ ئەركىن دۇنيادا تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭكى مۇشۇنداق خىتاي ئاچقان يىغىنلارغا قاتنىشىشىغا قانداق قارايلى؟ ياق، ئۇ ھېلىقى ئۇ قاتناشتۇرۇۋاتقانلار مەجبۇرىي ئۇ خىتاينىڭ جاسۇسلىرى، خىتايغا ئىشلەيدىغان ئادەملەر. خىتاي تەرىپىدىن مەجبۇرىي قىلىنىۋاتقان ئىش. نورمال ئۇيغۇر قىلمايدۇ بۇ ئىشنى. خىتاي مەجبۇرىي كىرگۈزۈۋاتقان نەرسە. بۇنى بۇ شەكىلدە چۈشىنىشىمىز كېرەك. ئۇ ئىختىيارى بىلەن كىرەمدە ئاشۇنچىۋالا زۇلۇمنى كۆرۈپ، ئۇ ھەر قانچە بىر قانداق نېمىدىن تۆرىلەپ قالغان بولۇشىدىن قەتئىينەزەر، شەرقىي تۈركىستانلىق بولسا، بۇ يەردە ئۇنداق بولمايدۇ. قايداڭلار بۇنا شەرقىي تۈركىستاندا نەچچە ۋاقىتنىڭ ياشاۋاتقان خىتايمۇچۇ بۇ گەپنى قوللىمايدۇ، خىتاينىڭ قىلىۋاتقىنىنى. نورمال بىر ئىنسانلىقتىن تەرخچىلىك بىر ۋىجدانىي ئەخلاقى بار ئادەم، بۇ قانداق ئىش بۇ؟ يا بۇنى بىز بىر نېمە دېمىسە؟ بۇ يۇرتىنى بېسىۋالسا بۇنچىلىك ئېتىراز بىلدۈرىدۇ. بۇ تەبىئىي دوغال. بۇنى بۇنچىۋالا قىلىش نېمە ھاجەتسىز دېمەمدۇ ئەمدى بۇنى. يا تۈركىيەگە ئوخشاش قىلمامسەنمۇ؟ ئۇنداق بولسا. قىلەسەنمۇ؟ بىزمۇ شۇ قولىمىزغا قورال ئالدى. قىلە. تۈركىيە كۈنلۈك ھاياتقا ئوخشاش شۇ، كۈنلۈك شۇ. ئۆتۈرۈپ تۇرۇۋاتىدۇ، ئۆلەپ تۇرۇۋاتىدۇ، ئۆتۈرۈپ تۇرۇۋاتىدۇ، ئۆلەپ تۇرۇۋاتىدۇ. دۇنياغا كۈنلۈك كۈن، كۈنلۈك ئېلان قىلىپ تۇرۇۋاتىدۇ. سەنمۇ قىلەگۇ. سەن ئۇنداق كۈچ، ئۇنداق جۈرئەت، ئۇنداق شىجائەت، ئۇنداق ئەخلاق، ئۇنداق ۋىجدان، ئۇنداق نامۇس يوق سەندە. ئەگەر تۈركىيەدىكىگە ئوخشاش، بىزچۇ باشقىلارغا ئوخشاش قىلغان بولساق، سېنىڭ خىتىيىڭ شەرقىي تۈركىستاندا ياشامدا گوي. بىر كۈن تۇرالمايدۇ. بىر كۈن تۇرمايدۇ. بىز بۇ يەردىچۇ، بىزنىڭكى دەپ تۇرۇپ، كۈرەشنى قىلىپ، مۇجادىلىنى قىلىپ، ئۇلىمۇ كۈرەش قىلىۋاتىدۇ، بۇلىمۇ قىلىۋاتىدۇ، ئۇلىدىمۇ قورال بار، بىزدىمۇ قورال بار. ما شەكىلدىچۇ، دۇنياغا ئېلان قىلىپ، مەردچە، يىگىتچە مېڭىۋاتىمىز بۇ يەردە. سەنمۇ نوچى بولساڭ شۇنداق قىلەگۇ. بىز بۇنىڭغا نارازى ئەمەس. بىز قولىمىزغا شۇ قورال ئالدى. باشقۇرۇلىدىغان ھەممە نەرسىنى ئالدى. قېنى خىتاينى تەن تۇرغۇزۇپ باقاي قېنى. بۇ چوقۇم شۇنداق بولىدۇ، بولۇشى لازىم، بولماسلىقى مۇمكىن ئەمەس ئەمدى. خىتاي ئەمدى شۇڭا قانداق قىلىدۇ؟ بۇنى بېكىتىپ ئالدى. شۇڭا يەنە ئارام تاپماي ئاندىن بايىقىدەك قارا كۈچ، ئاقچى كۈچ دەپ يەنە ئارام تاپماي. سېنى تامامەن ئاي روش يىلتىزىدىن يوقىتىۋېتىمەن دەيدۇ. ئاندىن چۇ، بۇ چىقمايدۇ دېدى. ھەي، ئۇنداق ئىش بولمايدۇ بۇ يەردە. بۇ دۇنيانى خىتاي ئۈچۈن يارىتىلغان دۇنيا ئەمەس بۇ. بۇ سىناق، قىسقىغىنە بىر سىناق ۋاقتى، سىناق دۇنياسى بولۇپ، ئىمتىھان دۇنياسى. بۇ ئىمتىھاندىن سەن چۇ ئانداق ئەسكىلىك قىلىپ چۇ، جەھەننەمگە لايىق ئىمتىھاندىن ئۆتسىگۇل، بىز ساڭا قارشى تۇرۇشۇپ، سېنى چۇ مېڭەڭدىن چىقىرىش، سېنى چۇ قوغلاپ چىقىرىش، سېنى ئاللا يولىدا چۇ ساڭا جەڭ ئېلان قىلىش، جىھاد ئېلان قىلىش ئارقىلىق، ئۆزىمىزنى چۇ ئىپادىلەش ئارقىلىق بۇ سىناقتىن ئۆتىمىز. بىز جەننەتكە چىقىرىمىز، ئاللانىڭ رەھمىتىگە، ياردىمىگە ئېرىشىمىز شۇ. بۇنداق كۈرەش بۇ. بولمىسا نېمە ئىشقا كەلدۇق بۇ دۇنياغا، نېمە ئۈچۈن يارىتىلدۇق؟ سېنىڭ ناماز ئوقۇپ، روزا تۇتۇپ قويۇشۇڭ يەتمەيدۇ. سېنىڭ گىلاس توقۇپ، كىتاب ئوقۇپ قويۇشۇڭ يەتمەيدىغۇ. ھەر قاندىقىڭ بۈگۈن بۇ مەيداندا، بۇ سەپتە خىتايغا قارشى چوڭ سەپتە بولۇشۇڭ ۋە شۇنىڭغا لايىق چوڭ سەن ئۆزۈڭنى چوڭ ئىپادىلىشىڭ شەرت. خوش، ئەمدى خىتاي ئاباي دەۋاتقىنىمىزدەك ئەمدى مۇشۇ يىللاردىن بۇيان زاتەن سىلىمۇ ۋەتەندە تا شۇ ياش ۋاقىتلىرىدىن تارتىپ بۇلارنىڭ ئېلىپ بېرىۋاتقان بارلىق رەزىللىكلىرىنى، باستۇرۇشلىرىنى كۆرۈپ ياشاپ، چوڭ بالىلار كېيىن چەت ئەلدە ئۇزۇندىن بۇيان بۇ ئىشلار، بۇ دەۋادا خىزمەت قىلىۋاتىدىلا. ئەمدى بۇرۇنقى مۇشۇ ئاخىرقى يىللاردا ئەمدى بۇرۇنقى سىلى ياشىغان، ۋەتەندە ياشىغان دەۋردە بولۇپ باقمىغان دەرىجىدە مۇشۇ ھەتتا خىتاي مىللىي ئۇسلۇبتىكى مەسچىتلەردىن تارتىپ مەسچىتنىڭ مۇنارلىرى بۇلارنىمۇ ھەممىسى كۆزىگە مىخ بولۇپ قادالدى. بۇ ئۇيغۇرلارنىڭ ھويلا ئاراملىرىدىكى ئۆيلىرىنىڭ ئىچىدىكى مۇشۇ سۇپىدىن تارتىپ، نەقىشتىن تارتىپ، ھەممە نەرسە، مەدەنىيەتنىڭ ھەممىسى يوقىلىۋېتىلدى. بۇ نەرسىمۇ خىتاينىڭ كۆزىگە مىخ بولۇپ قادالدى ئەمدى. بۇنى كۆرگەن يەردە يوقىتىپ، ئەڭ ئاخىرىدىكى مۇشۇ 9-نويابىردىكى خەۋەردە 2021-يىلنىڭ ئىچىدە 14549 ئائىلىنىڭ ئۇيغۇر مىللىي ئۇسلۇبى سېلىنغان ئۆيلىرىنى چېقىپ ئۆزگەرتكەن ئەمدى. مۇشۇ دەرىجىدە يوقىتىۋەتتى. بۇ كېلىۋاتقان كۆرۈنۈشلەر، شۇنچىلىك گۈزەل لايىھەلەنگەن چىرايلىق ئۇيغۇرلارنىڭ ئۆيلىرىنىڭ ھەممىسى ۋەيران قىلىنىپ، شۇنداق سەت ھالەتتە خىتاي ئۇسلۇبىدا ئۆزگەرتىلىۋاتىدۇ ئەمدى. بۇ شەكىلگە ئەمدى قانداق قارايسىز؟ مانا مۇشۇنىڭ ئۆزى شەرقىي تۈركىستان خەلقى ۋە مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى جۇڭگونىڭ ئەمەس ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بەردى. خىتاي بۇنى. ئۇيغۇر ئىسپاتلىغىنى يوق. خىتاي ئۆزى ئىسپاتلاپتۇ. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەدەنىيىتىنىڭ ھەر قانداق، شەرقىي تۈركىستان خەلقىنى ئىپادىلەيدىغان ھەر قانداق نەرسە خىتاينى قورقۇتۇۋاتىدۇ. قورقمىدىڭمۇ ئەي خىتاي؟ قورقمىدىم دېگىنە. دۇنيادا شۇڭا بىزنىڭ ھۆكۈمەت دېمەك قاراقچى دەيمىز دېيىشكە. قاراقچى شۇ پۇلىنى نەچچە قېتىم بۇنى 10 يىللاردىن بېرى دېدۇقما؟ بۇ پۇلىنى ئېلىۋالىدۇ، يوق، گەپ قىلمايدۇ ئەمدى. خوش. بۇلاڭچىلىق قىلىدۇ ياكى ئۆتتۈرۈۋېتىدۇ، قالغان نەرسىگە تەگمەيدۇ. بۇ ئوغرىنىڭ تەبىئىي، بۇلاڭچى قاراقچىنىڭ تەبىئىتى بۇ. ما خىتاينىڭ تەبىئىتىنى ئوغرى قاراقچى دېسەك، ئوغرى قاراقچىغا بېرىلگەن ئۇنۋان بولىدۇ. بۇ ئاجايىپ ۋەھشىيلىك ماۋۇ. بۇ بىزنىڭ دىنىمىزدىن تېڭىچۇ تېخى راھەتسىز بولىدۇ، كىيىمىمىزدىن تېخى راھەتسىز بولىدۇ، چېچىمىزدىن، ساقىلىمىزدىن تېخى راھەتسىز بولىدۇ، شۇنداقمۇ؟ مەسچىتتىن تېخى راھەتسىز بولىدۇ، قۇرئان ۋە كىتابتىن تېخى راھەتسىز بولىدۇ. ئەمدى بۈگۈنچۇ ئۆيدىكى مورىدىن، سۇپىدىن، نەققاشلىق، يەنى دىلكالىق دەيمىز، بۇنىڭدىن تېخى نېمە بولىدۇ؟ ئەمدى بۈگۈن ئاشۇنىڭ ھەممىنى قىلىپ بولاپ، ئەمدى قانداق قىلىسەن؟ ئەمدى خالا قانچە قېتىم چىدىڭ دەپ سورايدۇ. قانچىلىك تازىلىق قەغىزى ئىشلەتسە ئايدا؟ ناننى نېمىشقا جىق ئالىسەن؟ ھە، ناننى نېمىشقا جىق ئالىسەن؟ ۋاي، بۇ گۇناھ، ھەي! شۇڭا ئەي خەلق، ئەي شەرقىي تۈركىستانلىق، سەن ئۆزۈڭنى ئىنسان دەيدىغان بولساڭ، ئۆزۈڭنى مۇسۇلمان دەيدىغان بولساڭ، ئۆزۈڭنى ئۇيغۇر، قازاق، قىرغىز، تۈركىستانلىق دەيدىغان بولساڭ، بىزگە ئەرگە بىر نۆۋەت، يەرگە بىر نۆۋەت دەپ بىزگىمۇ بىر نۆۋەت كېلىدۇ. خىتاينىڭ ما قىلغان قىلمىشىنى ئۇنتۇپ قېلىپ، يەنە بېشىنى سىيلاپ، ۋاي، ما خىتاي ئوبدانتى دەيدىغان كۈينىمۇ قوشاپ شۇ جازالىشىمىز كېرەك. بۇنىڭغا مانى ئۇنتۇپ قېلىشقا بولمايدۇ. مانى ئۇنتۇپ قالساڭ، بىر نورمال ئېشەك، ھايۋان، ئىت، مۈشۈكمۇ بولالمايسەن گوي. خىتاينىڭ ما ساڭا، بىزگە قىلغان ما زۇلمىنى ئۇنتۇپ قالغان گوي، ئىت، مۈشۈكمۇ بولالمايسەن. شۇنداق پەس نەرسىگە ئايلىنىسەن. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا تۇرسا، خىتاي توغرىسىدا ئويلىماي، مەھەللىۋازلىقنى چۈشىنىدىغان گۆل چىقتى ئەمدى ھازىر. كۆردۈڭلارمۇ؟ ئۆز زامانىسىدا بىزنىچۇ شەرقىي تۈركىستان دېسەك، بۇ مىللەتچى دەيتتى. بىز خىلاپەت قۇرۇپ، دۇنيانى ئازاد قىلىدىغان. ئەمدى بۈگۈن بۇ گۆلنىڭ ھەممىسى مەھەللىۋاز بولۇۋالدى. يۇرتۋاز. ئاجايىپ قورقۇنچلۇق ئىش ئەمدى. بۈگۈن بۇنى قىلساق قانداق بولىدۇ دەيدىغان بىر گويمۇ چىقمايدۇ ئاندىن. بىز قىلساق بىزگە ھۇجۇم قىلىدۇ. بىر گوي، توغرا، ما گەپنىڭ قانداق ئاساسى بار يوق دېمەيدۇ يا. خىتاي ئاۋا تۇرۇپ كۈنلۈك ھەممە يېرىمىزنى زىينە قىلسا، بىزنىڭ ما ئۇيغۇر مۇسۇلمانلار ئاتالمىش بۇ قەھرىمانلارچۇ، بىزنىڭ ھەر يەردە، ھەر زامان بىزنىڭ ھەممە يېرىمىزنىچۇ ئۇرۇپ زىينە قىلدى، روھىي ھالىتىمىزگىچۇ ھۇجۇم قىلىدۇ. مۇشۇ ئۇيغۇر، شۇڭا مەن خىتايدىن قورقمايمەن، قورقىدىغان مۇشۇ ئۇيغۇرنىڭ ئۆزى. بىز 25 يىل بولدى مەن چىققىنى. 25 يىلنىڭ ئۆيىنى بىزگە قىلغان ئەسكەرلىكنىڭ ھەممىسى ئۇيغۇر قىلىقلىق. قىلمىدۇق دەپ باقساڭ قېنى. بۈگۈنمۇ شۇ. بىز بۇنىڭغا قارىتا ياخشىلىقنى ئويلايمىز، بۇ گۇيلار داۋاملىق يامانلىقنى ئويلايدۇ. شۇملۇقنى ئويلايدۇ. خىتاينى ئەيىبلەپ باققىنىنى كۆرمەيسىلەر. بۇ يەردە خىتاي ئەيىبلىمەيدۇ بۇلار. ئەيىبلەيدىغىنى بىز. خىتاي قارشى تۇرغانلارنى ئەيىبلەيدۇ. بۇ گۇينىڭ قانداق ئىنسان بولۇپ، قانداق مۇسۇلمان بولۇپ، قانداق ئۆزىنىڭ ئالىملىق داۋاسى قىلىپ، موللىلىق داۋاسى قىلىۋاتقىنىنى، پروفېسسور، دوكتورلۇق، مۇجاھىدلىق داۋاسى قىلىۋاتقانلىقىنى بىلمەيمەن مەن. ئۆزۈممۇ چۈشىنەلمىدىم. ئەي ئاللا، ساڭا ھاۋالە قىلدۇق بۇ مەخلۇقلارنى ئەمدى دەپ ئاللاغا قويدۇق. ئاللا بىلەن ئالاقىسى يوق بۇ گۇينىڭ. ئەمدى نۇرغۇنلىغان ئەھۋالنى سۆزلەپ كەلدۇق. ئەمدى يەنە مۇشۇ قىش كېلىشى بىلەن بىزنىڭ ۋەتەندىكى ھەددى ھېسابسىز بايلىقنى ھەممىمىز بىلىمىز. خىتاينى خىتاي قىلىپ بۈگۈن مۇشۇنداق ھۆركىرەتكەنمۇ بىزنىڭ ۋەتەندىن توختىماي چىقىۋاتقان بايلىقلار ئەمدى. كۆمۈر مەسىلىسىدىمۇ مۇشۇ ئاخىرىدا مۇشۇ خىتاينىڭكى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا چىققان ھەر خىل كۆرۈنۈشلەر، ئاۋازلار، خىتايدىكى توك قىسلىق سەۋەبلىك بىزنىڭ ۋەتەندىكى 2 تىرىليون توننىدىن ئارتۇق كۆمۈر زاپىسىغا ئىگە بولغان بۇ شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن بىر خالتا كۆمۈر ئالىدىغان ھالى يوق، كىلومېتىرلارچە ئۇزىراپ كەتكەن كۈتۈش قاتارىدا تۇرۇۋاتقان شەكىلدە ھەم قىممەت ئېغىر دەرىجىدە ئۆسۈپ كەتكەنلىكى، كۆمۈر يوق ئۆيدە توڭلاپ كەتكەنلىكى نۇرغۇن ئاۋازنى ئاڭلاپ، ئىچىمىز سىيرىلدى ئەمدى. بۇ غۇلجا خەلقىنى بىر ئىككى خىتاي ۋىرۇسى بولغان ئىككى ئادەمنىڭ چىقىشى بىلەن سولىۋېلىپ 10-ئايدىن باشلاپ 11-ئايغا كىرگەندىن كېيىنمۇ قامالنى بوشاتمىغانلىقىدىن ئىبارەت بىر ئاۋازلارنى ئاڭلىغان بولدۇق ئەمدى. مۇشۇنداق بىر ئېغىر، تازا قىش سوغۇق بولىدىغان جايدا خەلقىمىز مۇشۇ ھالەتتە قېلىۋاتقانلىقى ھەر خىل ئاۋازلاردىن مەلۇم بولۇۋاتىدۇ ئەمدى. كۆرۈنۈشلەرمۇ كېلىۋاتىدۇ، كۆمۈر مەسىلىسى. مۇشۇنداق بىر ئالتۇن ئۈستىگە دەسسەپ تۇرۇپ تىلەمچى بولۇپ قالغان بىر خەلق بولۇپ قالدى ئەمدى بۇ. بۇنىڭغا ئىككى ئېغىز. ئەمدى شەرقىي تۈركىستان خەلقى خىتاينىڭ بېسىۋالغان تۇپراق مەسىلىسى توغرىسىدا ھېچقانداق گەپ ئاچماقلىق. توغرا. بۇلاپ ئېچىپ كېتىپ قالغان بايلىق بار بۇنىڭ ئىچىدىكى يەر ئاستى ۋە ئۈستى بايلىقنىڭ ھەممىسىنى ئېچىپ كېتىگلىك ئەمدى. مەسىلەن، ئالتۇن، كۈمۈش، رۇدا، مىس، تۆمۈر، شۇنداقمۇ؟ پېترول، دۇغال گاز، مۇشۇ يەر ئاستىدىن چىقىدىغان بارلىق بايلىقلار توغرىسىدا شەرقىي تۈركىستان خەلقى ھېچنېمە دېگىنى ئۇنىماقلىق، تېخى خىيالىغىمۇ كەلتۈرۈپ باقماقلىق تېخى. ئۇ دەيدىغان نېمە دېسە، مۇشۇ قامال بوشاپ كەتسە، بىز ئىش قىلىپ، مۇشۇ كۆمۈرىمىزنى، نېنىمىزنى، يېغىمىزنى ئېلىپ يېگۈدەك بىر ھال كەلسە بولدى دېگىلىك. شۇنى ئويلاغلىق ئۇلار. تېخى خىتاينىڭ تۇپراقنى بېسىۋالغانلىقى، مال-مۈلۈكنى بۇلاپ ئېشىپ كېتىپ ئالغانلىقى، بولمىسا مالنى ھەر قانداق ئادەم ئۆزىنىڭ مۈلكىنى مېنىڭ دېيىش ھەققى بار دۇنيادا. بىر ئىت ئېشەكمۇ ئۆزىنىڭ ئېغىلىنى مېنىڭ ئېغىلىم دېيەلەيدۇ. خىتاي شەرقىي تۈركىستاننى بېسىۋېلىپ، خەقنىڭ ئۆيىنى، مال-مۈلكى، زېمىنىنىڭ ھېچقاندىقىنى مېنىڭ دېگۈزمەكلىك ئەمدى. بۇ دۆلەتنىڭ، ۋە دۆلەت دېگەن نېمە ئۇ، كىم ئۇ؟ قانداق نەرسە ئۇ؟ مۇنداق بۇلاڭچى دۆلەت بولامدۇ، قاراقچى دۆلەت بولامدۇ دەيدىغان بىر گۇيمۇ يوق ئەمدى. بۇ دۆلەت دېگەن نېمە؟ بۇ يەرنىمۇ ئېلىۋالىدىغان، ئۆينىڭ مال-مۈلكىنىمۇ ئېلىۋالىدىغان، يانچۇقىدىكى پۇلنىمۇ ئېلىۋالىدىغان، روھىي دۇنياسىغا تېخىچۇ ياشىغىلى قويمايدىغان، روھىي دۇنياسىغا تېخى تاجاۋۇز قىلىدىغان مەنىۋىيىتىغا. مۇنداق نەرسە دۆلەتمۇ بۇ؟ بۇ قانداق نېمە بۇ دۆلەت دېگەن نەرسە؟ دەيدىغان بىر گۇي يوق جۇمۇ ئۇيغۇرنىڭ ئىچىدە. كىم بۇ؟ ئۇنداق بولسا بۇ دۆلەتكە، مۇنداق بۇلاڭچى ۋە قاراقچىلىق ئىنساننى ئۆزىنىڭ يۇرتىدا، ئۆزىنىڭ ئۆيىدە خاتىرجەم ياشىغىلى قويمىغان بولسا، بۇ دۆلەت ئەمەس. قاراقچى دېيىش، باشقا سۆز يوق ئەمدى بۇنى. باشقا سۆز يوق، قاراقچى، بۇلاڭچى. بۇ قاراقچى، بۇ بۇلاڭچى دەۋاتقان بۇ دۆلەتتىن تويدۇق بىز، زېرىكتۇق. بۇ ھەر قانداق بەدەلنى تۆلەپ، ما دۆلەتنى يوقىتىشىمىز كېرەك، ما دۆلەت دەۋاتقان نەرسىنى يوقىتىشىمىز كېرەك. ئۇ دۆلەت دېگەن مەن، بۇ مېنىڭ ئىگىلىكىم، ئىززىتىم، شەرىپىم، مال-مۈلكۈم، دۇنيا قارىشىم مېنىڭ دۆلىتىم بولىدۇ دېيەلمىگەن بولسا، قانداق بولۇپ بۇنىڭ ھەممىسىگە تاجاۋۇز قىلسا، قانداق دۆلەت بولىدۇ؟ مال-مۈلكىگە تېخى تاجاۋۇز قىلىدۇ، ئىززەت-ھۆرمىتىگە تېخى، ئەقلىي مۈلكىگە تېخى تاجاۋۇز قىلىدۇ، ئۇششاق بالىلىرىغا، ئائىلىسىگە تېخى تاجاۋۇز قىلىدۇ. يىغىپ ئېيتقانساقچۇ، ھەر قانداق بىر ئىنسانلىقنىڭ، ئىنسانلىققا ئائىت بولغان بىر كىملىككە، بىر ئىپادىنىڭ ھەممىسىگە تاجاۋۇز قىلىۋاتسا، بۇ قانداق دۆلەت بولىدۇ؟ قانداق دۆلەت ماۋۇ؟ دەيدىغان بىر ئۇيغۇر يوق يا بۇ يەردە. ما ئىستانبۇلدا يوق، ما تۈركىيەدە يوق. ئابدۇقادىر ياپچان مۇنداق سۆزلەۋاتسا، بۇ نېمە ئۈچۈن؟ بۇ نەدىن چىقىۋاتىدۇ ما گۇينىڭ ئاغزىدىن ما گەپ؟ نېمە چىقىرىۋاتىدۇ دەيدىغان بىر ئۇيغۇر يوق يا بۇ يەردە. بىز ئۇنداق بولسا، ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى بىز ۋەتەننى تارتتۇرۇپ قويۇش ئۈچۈن مۇشۇ خورلۇققا قالدۇق. ئۇنداق بولسا، بىز ۋەتەننى تارتىپ ئېلىش ئارقىلىق بارلىق مال-مۈلۈك، ئىززەت-شەرىپىمىز، مەدەنىيىتىمىز، كۈلتۈرىمىزنىڭ ھەممىسىگىچۇ ئىگە بولاپ، دۆلەتنى مانا مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇپ چىقىشىمىز كېرەك دېگەن يەرگە كېلىشىمىز لازىم شۇ. خوش. مۇشۇنى تونۇش لازىم. بۈگۈنكى دەرس بۇ. يەنى ھالا بۈگۈن مۇشۇ كەلگىنى ئۇنىمايدۇ، بۇ چەت ئەلدە ياشاۋاتقان گۇيلا بۇ. مەن گۇيلا دېسەم گۇي دەيدۇ. سەن گۇينى گۇي دېمىسەڭ گۇي بولمايدۇ. ئادەم بولمايمەن. ھا، ۋىجدانسىز گۇيلا. خوش. ئەمدى پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەپ قالدۇق. مۇشۇ بۈگۈن بىز 11-ئاينىڭ 11-كۈنى ئىككى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغان، 1933-يىلدىكى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغانلىقىنىڭ 88-يىلى، 44تە قۇرۇلغاندىن كېيىن 77-يىلدا ھارپىسىدا تۇرۇپتۇق. ئەتە ئەمدى بۇ چوڭ بىر پائالىيەت بىلەن قۇتلىماقچى بۇ كۈنىمىزنى. شۇڭا ئەمدى مۇشۇ ھەقتە، ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە ئويلىغانلىرى مۇشۇ مىنۇتلاردا شۇنى ئېلىپ تۈگەتسەك. ئەمدى بىز ئۇنى ئەتە ئەشەدە توختىلىپ ئۆتىمىز. شۇنداق بولسىمۇ قىسقىغىنە ئىپادىلەپ ئۆتەي. شەرقىي تۈركىستان خەلقى 150 يىل يۇقىرى تۆۋەن بولۇپ، 150 يىلنىڭ مابەينىدە قالماقنىڭ، مانجۇنىڭ، خىتاينىڭ ئوخشاش بولمىغان تاجاۋۇزچىلىق ۋە زۇلۇمىغا ئۇچراپ، بۈگۈن خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭ بۈگۈنكى ھالىتىگە كەلدى ئەمدى. خوش. يەنى بۇنىڭ، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭ ئىنسان قەلبىدىن چىققان جىنايى قىلمىشىنى، پۈتكۈل ئەسلىكلىكلىرىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىن نېمە قىلىۋاتىدۇ؟ سىناق قىلىپ يۈرگۈزۈپ بېقىۋاتىدۇ. ئىنساننىڭ قانچىلىك بەرداشلىق كۈچى بېرەلەيدۇ دېگەندىن كېيىن، ھەقىقەتەن شەرقىي تۈركىستان خەلقى كۈچلۈك بىر ئىنسانلار جۈملىسىدىن ئىكەنلىكىنى شۇ ئىپادىلەپ بەردى. بۇ روھ ئاستىدا خىتاي ئاندىن شۇڭا بايىقى جىنايەتنىڭ ھەممىنى چوڭ ئىشلەتىدۇ. قانائەت ھاسىل قىلماقلىق، يەنە تۈگىمەيۋاتىدىغانلىق ئۇ روھ. ھەي، بۇ 5000 يىلنىڭ مابەينىدە سەن بىلەن كۈرەش قىلىپ كەلگەن تۇزاقى خىتاي. بۇ روھنى سەن تۈگىتەلەمسەن 5 يىلدا، 70 يىلدا تۈگىتەلەيدىغان روھ ئەمەس بۇ. بۇ سېنى تامامەن يېڭىپ غەلىبە قىلىدىغان بىر روھ. بۇ روھ نەدىن كەلدى بۇ؟ ئەجدادلىرىمىزنىڭ مۇشۇ 150 يىلنىڭ مابەينىدە تۆلىگەن قانلىق بەدەللىرىنىڭ بەدىلىگە كەلگەن بىر روھ بار. بۇ روھنى ئەڭ قىسقا شەكىلدە يىغىنچاقلاپ، بۇنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن ئىسىم بىلەن مەركەزلەشتۈرۈپ، بۇ ئىسىمنى دۆلەت شەكلىگە ئاڭلىتىپ بەردى، يورۇتۇپ بەردى. خىتاي شەرقىي تۈركىستان تامام بېسىپ ئالدى. ئەمما ما ئىككى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيەتنى يوقىتالمىغانلىقى. كۆردۈڭلارمۇ؟ بېشىڭلارغا كېلىۋالغان نەرسە. ئىسلامىيەت، ئازادىيەت، ئادالەت، ئۇخۇۋەت. شۇنداقمۇ؟ بۇ دۇنيانىڭ ھېچبىر يېرىدە يوق. ئۇ دۆلەت بۇنداق بولىدۇ دېمەكچى. ئەنىڭ ئېتىقادى بولىدۇ. ئەنىڭ ھۆررىيىتى بولىدۇ. ئۇنىڭدا ئادالەت بولىدۇ. ئۇنىڭدا قېرىنداشلىق بولىدۇ. بۇ تۆت جۈملە دۆلەت دېگەن بولىدۇ. بۈگۈن بىزنىڭ نان قېپىلار تېخى. ما تۆت جۈملىنى چىقىرىۋېتىمىز ئەمدى. ۋاي، سېنىڭ چىقىرىۋېتەلمەيسەن، خىتاي چىقىرىۋېتەلمەس، سەن نان قېپى قەلەندەرلەر قاچان نەدە تۆرىلەپ قالغان گۆل چىقىرىۋېتەمسەن؟ سېنىڭ قېنىڭنى تەكشۈرۈپ باقساق بولىدۇ، ئەۋەگويلا. تېخى بۇنى سېنىڭ چىقىرىۋېتىشىڭگە يول قويساق، بىز كەززاپ بولىمىز، ئەۋەگوي. ئاندىن بۇنىچۇ ئاللاغا باغلاقلىق بۇنى. سەن. ئۇقتۇڭلارمۇ؟ بۇ بىزگە كەلگەن بىر ئامانەت بۇ. بۇ ئامانەتكە ھەر قانداق بانا سەۋەب بىلەنچۇ، ئۆزىمىزچۇ خىيانەت قىلىشتىن ئاللاغا سېغىنىپ پانا تىلەيمىز ۋە ھېچقانداق كۈنچۇ خىيانەت قىلدۇرتمايمىز. شۇڭا نە دېدى؟ «ئىنناللاھە يەئمۇرۇكۇم ئەن تۇئەددۇل ئاماناتى ئىلا ئەھلىھا» دېگەن ئايەتنىڭ ئۆزى شۇ، ھازىر مەن دەۋاتقان نەرسە شۇ. شۇڭا ئامانەتنى، ھۆكۈمرانلىق ۋە ھاكىمىيەتتىن ئىبارەت بۇ ئامانەتنى مۇشۇنىڭغا سادىق، بۇنىڭچۇ ھۆددىسىدىن چىقالايدىغان، بۇنىڭغا كەززاپلىق قىلمايدىغان، ۋىجدانسىزلىق قىلمايدىغان، مەلىۋازلىق ۋە يۇتۋازلىق قىلمايدىغان، خالىس ئاللاغا باغلانغان، ئاللاغا يۈرىكى سوقىدىغان مۇنداق ئادەملەرگە ئامانەت قىلدۇق بۇنى. شۇنداق ئادەمگە تاپشۇرۇڭلار بۇنى. شۇنداقمۇ يا بۇ؟ بۇ ئامانەت مانداق ئادەمنىڭ ئامانىتى بۇ. بەڭگى، ھاراقكەش، بۇزۇق، ئەخلاقسىز گۇيلا بۇ ئامانەتنى يۈرۈتەلمەيدۇ. بۇ ئامانەتنىڭ ئىچىدە ماڭالمايدۇ بۇ گۇيلا. بۇنى ماڭدۇرتمايمىز ھەم دەيدۇ، تېخى ماڭامىز. سەن ماڭامسەن گۇي، ھېلى گۇي. بىز يالغان گەپ قىلىۋاتمايمىز، سەن ئىشەنمىسەڭ خىتاي ئاكاڭدىن سور. خىتاي ئاكاڭ نېمە ئۈچۈن؟ مەن 25 يىل بولدى، مەملىكەتتىمۇ كىملىكسىز، مۇشەدىمۇ كىملىكسىز ياشاۋاتىمەن. سېنىڭچۇ مائاشىڭ بار، كىملىكىڭ بار. ھە، نامەلۇم، سەن نەدىن كېلدى ئۇ مائاشىڭ، نەدىن كېلدى، نېمە يەردىسەن، نېمە ئىشلەۋاتقىنىڭ ئۆزۈڭلا بىلىسەن گۇي. مېنىڭچۇ يەپ ئىچقىنىمنىڭ ھەممە نېمىسىنى ئاللا ئالدىدا، پۈتكۈل مىللەت ئالدىدا ھېساب بېرەلىگەن شەكىلدە شۇنداق پاكىز مېڭىۋاتىمىز بىز. بۇ نەرسە بىزنىڭ مۇشۇ ئامانەتكە شۇ ئاكتىپ رىئايە قىلىدىغان، مۇشۇ ئامانەتكە شۇ سادىق ماڭىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلىشىنى ئاللادىن تىلەيمىز. شۇ شەكىلدە كېتىپ بارىمىز. ئەمدى مەسىلە شۇ. ئەمدى بۇ ئامانەت خەلقىمىزچۇ، ئەنە ساۋۇت ھاجى داموللا، زېرىپ قاراجىم، شۇنداقمۇ؟ ئورۇزبەگ قاتارلىق، دەلىلقان قاتارلىق پۈتكۈل تۈركىستانلىق سىياسىي رەھبەرلەر، بۇنىڭ قازاق بار، قىرغىز بار، تاجىك بار، ھەممەيلەن بار بۇ يەردە. بۇ ئامانەتنى ئۆزىنىڭ قېنى بىلەن بىزگە قويۇپ كەتتى. بۇ ئامانەتنى بىز ئىختىيارىي ھالدا تاپشۇرۇپ ئالدۇق. ئەلھەمدۇلىللا، بىزگە نېسىپ قىلدى ئاللا پەرۋەردىگار. ئۇنداق ئىكەن، بۇنىڭ ھېچقانداق بىر تەرىپىگىچۇ خىيانەت قىلمايمىز، قىلدۇرتمايمىز. بۇ بولسىمۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىسمى، شەرقىي تۈركىستاننىڭ جىسمى، شەرقىي تۈركىستان دۆلىتىنىڭ خاراكتېرى، بايرىقى، دۆلەت گېربى بىلەن ئوينىشىدىغان، بۇنىڭغا چېقىلىدىغان ھەر قانداق گۇي دۈشمەن قاتارىدا، خىتاي قاتارىدا مۇئامىلە قىلىنىدۇ. چىقە گۇي، چىقە! دۇنيادىمۇ چىقالمايسەن، ئاخىرەتتىمۇ چىقالمايسەن. ھە، چىقىپ باقە، قانداق ئۆزۈڭ سىناپ باقماقچى بولساڭ، بۈگۈن توردا چىقساڭ ھېساب ئەمەس. ئالدىڭنى قىلە. ئابدۇقادىر ياپچال. ۋە بۇنىڭدا ماڭىدىغان ھەققانىي دوستلار بار بۇنىڭ. كىم بار؟ ئاللا بار. ئاللانىڭچۇ؟ ئاللاغا ئىشەنگەن، ئاللا مۇشۇ ئامانەتنى تاپشۇرغان سادىقچى كىشىلەر بار. سەن دەپ باقە قەدە دېيەلمەيسەن. شۇنىڭ ئۈچۈن بۇ جۇمھۇرىيەتنى شۇڭا قۇتلايمىز، شۇڭا تەبرىكلەيمىز. بۇ جۇمھۇرىيەتنىچۇ ياشىتىمىز ۋە دۆلەتكە ئايلاندۇرىمىز. بىزنىڭ بارلىق ھەرىكەتلىرىمىز شۇ ئۇستازلىرىمىز، شۇ جۇمھۇرىيەتتىكى ئىسلام جۇمھۇرىيىتى، جۇمھۇرىيەتلىرىنىڭچۇ ھەرىكىتىنىڭ داۋامى، بىر پارچىسى ئەمەس. شۇ ھەرىكەتنىڭ داۋامى بولۇپ، شۇ دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز ۋە شۇ دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈپ، شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ بارلىق ئىگىلىك ھوقۇقىغا ئۆزى ئىگە بولالايدىغان، بارلىق ئىنسانلىق بىلەنچە ئىنسانىيچە مۇناسىۋەت ۋە دوستلۇق ئورنىتىپ ياشالايدىغان دۆلىتىنى قۇرىمىز. بۇ بىزنىڭچۇ ئەڭ ئاخىرقى ۋە باشتىكى نۇقتىمىزنىڭ ھەممىسى مۇشۇ. بۇنىڭدىن ھېچقانداق ۋاقىت ۋە زامانچۇ بۇنىڭدىنچۇ چېكىنىپ بەرمەيمىز، يانغا ئۆتۈپ بەرمەيمىز، يانغا ئۆتكۈزۈشكە يول قويمايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاخىرىدا ئۆتكەن بۈگۈن بىز ھارپا كۈنى قىلدۇق. ئەتە 12-نويابىر كۈنى ئىنشائاللا. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئەلۋەتتە خىلمۇ خىل پائالىيەتلەر ئۆتكۈزۈلىدۇ. شۇنىڭ جۈملىسىدىن ئىستانبۇلدىمۇ خەلقىمىزنى تەكلىپ قىلغان بولدۇق. بۈگۈن ھەم كەچتە ئىنشائاللا ئىستىقلالدا ھېلى بىرازدىن كېيىن، سائەت 6:30دە مۇشۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە سۆھبىتىمىز بولىدۇ. ئېلانىنى بەردۇق. بىرازدىن كېيىن ئۇنىڭ بىلەن كۆرۈشىمىز. ئەتە كەچتە ئىنشائاللا، سائەت 7دە ئىستانبۇلدىكى خەلقىمىزگە، ئىستانبۇل زەيتۇنبۇرنۇدىكى كۈلتۈر مەركىزىدە چوڭ تىپتىكى بىر پائالىيىتىمىز بولىدۇ. ئۇنىڭغا ھەم تەكلىپ قىلىمىز. ۋە بۇ دېڭىز سالونىدىمۇ يا؟ ھە، شۇ. ھە، دېڭىز سالونىدا. خەلقىمىزنىڭكى، ھە، دېڭىز بويىدىكەن. مۇشۇ مىنۇتلاردا ئىككى جۇمھۇرىيەتنى قۇرغان يولباشچىلىرىمىزدىن تارتىپ، شۇ شېھىت بولغان بارلىق ئەسكەرلىرىمىز ۋە تا بۈگۈنگە كەلگۈچە، بۈگۈنكى كۈنگە كەلگۈچە بۇ ۋەتەن، ۋەتىنىمىز ئۈچۈن ئىسسىق قېنىنى، جېنىنى بۇ يولدا پىدا قىلغان بارلىق شېھىتلىرىمىزنىڭكى، قەھرىمانلىرىمىزنىڭكى روھى شاد بولسۇن دەپ دۇئا قىلىمىز. رەببىم ئۆمۈر بەرسە، يەنە بىرازدىن كېيىن كۆرۈشكۈچە ئامان بولغايسىلەر. سىزنىڭ بىر ئاز گەپلەرنى. ھە، مەن بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ، شەرقىي تۈركىستان ئىچى ۋە سىرتىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بۇ ئىككى جۇمھۇرىيەت كۈنىنى تەبرىكلەيمەن. ھەممىمىز ئەتىكى پائالىيەتكە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق قېرىنداشلار ئاكتىپ قاتنىشىپ، بۇ مەنىۋى روھتىن، بۇ مەنىۋى كۈچتىنچۇ كۈچ ئېلىشى، بۇ مەنىۋىيەتكىچۇ ئاكتىپ قاتنىشىشىنى ئاللادىن تىلەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئىنشائاللا بىرازدىن كېيىن سائەت 6:30دا تەكرار كۆرۈشكۈچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھ.